کنگا اوں۔ منا باز چکرے من کراچی ءَ پیداک اوں۔ منی علاج نہ بوگا ایں۔ منا شما مدد بکن کہ منی علاج بہ بی۔ اسکول ءَ وانگا ئے؟ اسکول ءَ من وانگا اوں، دعا وانگا اوں۔ منی اسکول برباد ایں، منی مسیت برباد ایں، منی علاج ءَ بکن کہ من بروں۔ تو اگاں تئی علاج بہ بیت تو پدا دیما گڑا وان ئے؟ آؤ۔ پورا ئے وان ئے، وتی وانگا پورا کن ئے؟ آؤ۔ تئی اہل ءَ تئی برات کمک ءُ مدد کناں؟ آؤ۔ اچھا، منی اے گونڈو ءَ ما سے چار رندے اچو علاج ءَ پیداک ءُ سول ءِ تہا کہ منی علاج ہچ وڑ ءَ نہ بوگانی۔ ما امرو رویں کائیں مرچی باندا کنگانا، منی ہچ علاج نہ بوگانی۔ نوں ما روگان منی سنگتانی کرا چو پریات زاری کتگ کہ منی گونڈو علاج بہ بی۔ نوں علاج ءَ گا نوں لکھ ءُ 50 علاج ءَ لوٹگانا۔ منی گوما ہچ وجہ نہ بوگانی۔ نوں شما ایشانی گوما اچو مدد بکنے گوں کہ منی مدد ءَ بکنن گوں، نوں منی گونڈو علاج بوت بکن۔ نوں ما ہمے حساب ءَ ساری گوستگیں چکر ءَ اچو منی گونڈو ہمے ڈولا اچو 10 سال ءِ گونڈو بوتا، ہمے وڑا چکے علاج نہ بوتا، چکے گا بیران بوتا۔ نوں شما مہربانی بکنے کہ منی ہمے گونڈو کہ علاج صحیح معنی بہ بیت تو منی دستا بہ بچی۔ کہ ما و یک غریب حالتیں مردمے کہ منی گوما ہچ وڑا علاج بوت نہ کن، ما اچو بے روزگار اوں، ہفتگی کار کیں، دو دو ہفتگ اچو بے روزگار اوں۔ منی گوما نوں ہچ وڑا علاج نہ بی۔ شما مہربانی بکنے، بس منی مدد ءُ کمک بکنے گوں۔ سلام ءُ دروت گلیں چاروکاں، مرچی منی گوما ہم نیادیں سرئے نادراہ کسان سالیں سمیہ ءُ آئی ءِ پت رسول بخش۔ سمیہ 2 ماہ بیت کہ آئی ءِ سرئے توکا ریشے در اتکگ گوش ءِ بنا۔ آئی ءِ پت رسول بخش کیچ کلاتک ءِ نندوکیں۔ چونکہ آ یک گریب ءُ تنگدستے، 2 ماہ آئی ءَ کراچی ءَ جناح ءُ سیول ءِ توکا یک پیما شتگ ءُ اتکگ وتی چک ءِ علاج ءِ واسطہ۔ وتی گریبی پیش کتگ ڈاکٹرانی کرا، بازیں تچ ءُ تاک کتگ، بازیں جد ءُ جہد کتگ، بلے پدا ہم افسوس ءِ گوما گوشنت کہ آئی ءِ علاج نہ بوتگ۔ ءُ چد ءُ پیسر ہم رسول بخش ءِ یک جنکے بیران بوتگ، ہمے نادراہی ءِ توکا آئی ءَ علاج کت نہ کتگ۔ رسول بخش ءِ چک میمن اسپتال ءَ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ نمائندہاں برتگ، ڈاکٹراں پیش داشتگ۔ ڈاکٹرانی گوشگ انت کہ آئی ءِ گوش ءِ بنا یک ریشے در اتکگ سر ءِ توکا، آئی ءِ ریش ءِ زوتا چہ زوت آپریشن کنگ ءِ ضرورت انت ءُ اے آپریشن ءَ کم از کم 1,50,000 خرچ کیت انت ءُ اے خرچ ءِ کشگ، آپریشن ءِ کنگ رسول بخش ءِ ہچ گنجائش ءُ وس ءُ واک ءَ نہ انت ءُ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ کرا ہم اے وھدا بازیں کساسے ءَ نادراہ ءُ گریب ہستاں کہ آیانی علاج بوگا۔ نوں پمیشکا ما گوں قوم ءَ اپیل کنیں، ما گوں قوم ءَ دزبندی کنیں کہ رسول بخش ءِ کمک ءُ مدد ءَ بکنیں، اوست ویلفیئر آرگنائزیشن ءِ ہمراہداری ءَ بکنیں، دانکہ کسان سالیں جنکو ہستیں سمیہ، آئی ءِ زندگی ءَ ما شما برکینیں، آئی ءَ یک وشی ءُ وشحالیں زندے بدییں۔ ءُ امیت کنیں کل سنگت، کل باسک، ممبر، کمکار سمیہ ءِ الم کمک ءُ ہمراہداری ءَ کناں۔ ءُ کجام ہم یک واجہ کمک کنگ لوٹی، آ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ نمائندہ ءُ باسکانی گوما رابطہ بکن ءُ ہمے اکاؤنٹ کہ داتا ویڈیو سرا، ہمے اکاؤنٹ نمبر ءَ وتی کمک ہم دیم دات کت کن، تو ہمے نمبر ہم داتگاں، شما مزید حال احوال گپت کت کنے۔ گڈسرا ما ہمے گوشگ لوٹیں، جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔